دوزوري وجت خدا بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من صاد الليل والنهار وليم وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تشكره ورزقاته وتبتعه في حق طويلا يا رب محمد وال محمد وعجل فرزا على محمد اللهم إني أسألك آسيا بنت مزاحم أسن في أداء الحسين عليه الصلاة والسلام إلهي ذكر أداء مقبول والمنظور مال جو بمار شفاء كلي عطا فرما اس دے وچ او آمین دعا دی قبولیت ذریعے اتنے بلند آمین آنکھو جو نام قبول ہو جان مالک جو بے اولادن اولادی مرینا عطا فرما جو بے گناہ قیدین کہ تو رہی عطا فرما جو تندستن تندستی تو فرما جو پریشانن پریشانی اندور فرما مالک جن مومنین مومنات دی آنکھیں حج و زیارات وستے سکھ دی انشاد نصیب فرما ملک اللہ جنہوں مومنی مومناتی ہیں کی حج و زیارات میں سکھ دین سے عادت نصیب فرما جنہیں دوران سفر ہے انہوں نے اپنی حفظ و امانت رکھ پاک اللہ اس نازک دور چار شریف امیر غریب دی عزت محفوظ فرما خصوصاً خصوص سادات گھرانے دے جتنے مرمومین و مرمومات اس وصیب دے جتنے مرمومین و مرمومات اس دارے فانی چلے گا مالک درجات بلند فرما جتنے حاضرین بچے ہو آمین سارے کہے مالک اس نازک دور سارے حقیقی وارث نے ظہور چتا جی دو مندی قبولیت دی خاطر صلوات با آواز بلند اللہ نارے تکبیر اللہ اکبر مسئلہ کافی اب آپ اچھے ہو خالق اکبر دنام بلند ہے بلند آواز نل جواب دیو نارے تکبیر اللہ اکبر نارے رسالت یا رسول اللہ پھر بھی کوشش کرو نارے رسالت یا رسول اللہ نارے حیدری اتنے حاضرین بیٹھے ہو ہاتھ اٹھا کر کے عبادت شامل ہو نارے حیدری یعنی علی صلوات با آواز بلند ذکر پاک دی مقبولیت دی خاطر مل کے صلوات اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص اس خان وعدے دے جتنے مرحومین و مرحومات اس دارے فانی تو جرگن درجات دی بلندی دی خاطر مل کے صلوات اللہ تکلیف نہ سمجھو کوشش کرو بار بھی اکدی آمد و سلم دی واسطے بھی مل کے درود پڑھو اللہم صلی اللہ محمد وآل سلمان معظم احباب عزیز وقار مکرم و محترم حاضرین و سامعین مشاءاللہ بڑا پر عقیدت اور پر روحانیت محول دعائے خلاق عالم سادات و جامدی توفیقات تیچ اضافہ فرماوے سجدنے حاضرین سامعین عزدار شفا سنشیا صاحبان اس مقدس مقام دیا سام رضا حاجات دلی مقاصد لے کے آئیو دعائے سلب کوئی بندہ خالی جولی من حکم سادات محمد حکم اتامل ہو گئی جارات در شرف حاصل ہو گیا جتن اکثر حصہ دا وقت ہے اپنے وقت اندر نوکری بغیر کسی انتظار دے دعالین دی خاطر چار صدران عزت امام حسین بادشاہ دیاں تورے اذہان تک پڑیاں جھولیاں تک پہنچانا چاہنا عروج عشق میں جو انبیاء سے بڑھتا ہے سلامت رو جی آپ بات شاہد رو امام حسین دیاں بیداری ہوئے پہلی ستر توڑے حوالے کی تھی بندہ آیا بھی عبادت وسیلے نال ہوئے بندہ زبان بھی رکھتا ہوئے بندہ رزق بھی کھاندا ہوئے بیٹھا سائیاں دی کچھے رچ ہوئے کلمہ گو بھی بندہ ہوئے سنشیہ دی رب سے قسم میں بات ہی نہیں سائیاں دی بندہ کچھے رچ بیٹھا ہوئے رزق بھی بندہ مولا دا کھاندا ہوئے معرفت بھی بندہ مولا دی رکھتا ہوئے زبان بھی بندہ رکھتا ہوئے پھر بھی عزت امام حسین بادشاہ دا لفظ سن کے نہ بولے اس بندے دا بھی مقدر میرا بھی مقدر رب دی قسم ہے اللہ دی اس کائنات امام حسین بادشاہ اس عزت دا نام ہے اس بلندی دا نام ہے اس ہستی دا نام ہے اس بادشاہ دا نام ہے جنوں منن واسطے شیعہ ہونا شرط نہیں سچانا بسم اللہ کرنا جنہوں منن استے شیعہ ہونا شرط نہیں سنی ہونا شرط نہیں عیسائی ہونا شرط نہیں دیوبند ہونا شرط نہیں سچا جنہ بندہ عزت امام حسین بادشاہ دے بول سکتا ہے اللہ دی اس کائنات امام حسین بادشاہ اس عزت نامے جنہ مذہبان دا نہیں ہر با ضمیر انسان دا امام ہے سبحان اللہ سارے
انبیاء سے بڑھتا ہے عروج عشق میں جو انبیاء سے بڑھتا ہے سنا کی نوک کا ممبر بنا کے چڑھتا ہے سچنا بولے کوئی بندہ جس بندہ دا بولنا مرشد حسین بادشاہ نو چنگا لگدا ہے عروج عشق میں جو انبیاء سے بڑھتا ہے سنا کی نوک کا ممبر بنا کے چڑھتا ہے سنا کی نوک کا ممبر بنا کے چڑھتا ہے حسین کہنے سے پہلے حسین کا خالق ہزاروں بار درود و سلام پڑھتا ہے ما حسین کی دعائیں دے رہا ہوں اب اتشار دو جی ایک تری دعا مل گئی بسم اللہ کرم نعرہ تکبیر نعرہ رسالت حسینیہ زندہ باد یزیدیہ زندہ باد محمد دشمن دلانا چمن چمن گلی گلی نگر نگر گلی گلی نعرہ حیدری پیدل چل کے دسیا حق کیا ہے باطل کیا ہے گل سننی شیعہ دی نہیں رب دی قسم اے کلمہ وہ مسلمان دی گل اے ارمان لگے گا بندہ سطر سن کے سمجھ کے پھر بھی پکا ہو کے بیٹھا رہے پھر میرا بھی مقدر تے اس بندے دا ہی اللہ حافظ سطر کو حوالے کرنا لگا جے لفظ سن کے سمجھ آوے تے پھر نیاز حسین بولنا ضرور ہے چپ نہیں رہ جانا کمال بات انہاں لوکاں دی فرمائیں دے غوثاں کتباں ولیاں دا کل ہم اقبال حسین غوثاں کتباں ولیاں دا کل ہم اقبال اگلی سطر سنیے غوثاں کتباں ولیاں دا کل ہم اقبال حسین فرمائیں حسین دے نال قرآن ہی وی تے قرآن دے نال حسین اسلام تو پوچھ بڑا خدا دا ہے کیڑا بڑا لجپال حسین سلامت رکھے اجازت ہے قرآن دی تلاوت شروع کرو ایک سلوات ملک بلند نماز اللہ لا حول ولا قوۃ الا بالله العلی العظیم بسم اللہ مرشد علی بادشاہ وسط ہے سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی آخری بندے تک بھائی علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی ہے مولا
فاسد ہوں علی کا نام بڑا ہے کائنات جی تھوڑی ارے لوگ کیا بات ہے سلامت رکھے اب اپ ساتھ ہیں ماشاء اللہ بڑا سونا لوگ کے سماعت ہے جو کے سماعت میں روزے کھا کر رکھ دو ہیں جاننے جو دو 17 قصیدے کی شکل ہے مرشد علی بادشاہ دی عظمت دی ہے جی ولائے حق کے اسیروں نے خلد بیچی ہے ولائے حق کے اسیروں نے خلد بیچی ہے حسینیت کے سفیروں نے خلد بیچی ہے سبحان اللہ اللہ جمعہ نبی رکھتے ہیں اتراز کرے ولائے حق کے اسیروں نے خلد بیچی ہے حسینیت کے سفیروں نے خلد بیچی ہے حسینیت کے سفیروں نے خلد بیچی ہے تمہارے تخت نشیم مانگتے رہے جنت علی ولی کے فقیروں نے خلد بیچی ہے سبحان اللہ سلامت رکھے ایک سلوات تلاوت کر سارے مل جائے ماشاءاللہ میں غریب دے اکھن تے سونی پڑی جے چلو ایک اینج پڑھو نا جی اللہ دے نال درود پڑھن دا اللہ علی دے عشق وچ پورے ملک سے سطرہ پڑیاں انہا پہلے دو سطرہ تھی فضیلت دی نوکری میرے شریف مکمل ہو گئی علی دے عشق وچ لوگو بزرگ تے دعا کر دے پہنے دے ایڈوکیٹ میر بیٹھے نا وہ نام بولیں گے تو پھر آدمان لگے گا علی دے عشق وچ لوگو علی ماتمی دی عزت دس رچانا کیا مقام ہے ماتمی دا کیا شان ہے ماتمی دی جے ماتم دا اثر ویکھو قبر وچ شان ماتمی دی کتنے ماتمی بیٹھے ہو بھائی کتنے ماتمی بیٹھے ہو جے ماتم دا مہربانی ہے جی جن کی دراز میں ڈھیر ساری
دعا مل گئی جڑا حق بلند ہوئے شلک کائنات دے بارش امام حسین بادشاہ دی دری نال مجمع سومن ستریس تو وی بڑی پڑھو خوش نصیب ہے او زبان جڑی سائیں دے ذکر وچ بولے زبان دا فائدہ نہیں جڑی چوک وچ بولے تے سائیں دے ذکر وچ نہ بولے چھ ملال ولایت فرمائے جڑا بندہ سارے ذکر وچ بولے اون مرن دے بعد بولن دی لوڑ ہی نہیں مرن دے بعد بولن دی لوڑ نہیں اگر میدان محشر الیکشن جی اگر میدان محشر او دی جات تے بولنا پیا یا میرا نانا محمد بولے سی یا میرا دادا علی بولے سی ذکر چا کے بولن دا اجر کتنا جتنے مات میں بیٹھے ہو بھئی زبان رکھنا ہویا بلدا اتھا کیویں او نا بولے علی دے ذکر وچے آکے علی دے ذکر وچے آکے علی دے ذکر وچے پٹک نہ جائے اندھیروں میں کاروان حیات پٹک نہ جائے اندھیروں میں کاروان حیات عمل کی شمعیں جلانا بہت ضروری ہے عمل کی شمعیں جلانا بہت ضروری ہے چھا گئی ہے یزیدیت کی گھٹا دنیا میں کسی حسین کا آنا بہت ضروری ہے میں عزت امام حسین بادشاہ کے دو لفظ پر حوالے کرنے کا سادہ سادہ آتا لے ہو بزرگ بیٹھن جوان ویر بیٹھن رب دی قسم یہ اللہ دی کائنات وچ پاک بتول دا پاک پتر کوئی وکھرا کرے ہوں بتول دے چھوچے پتر نو جڑے پاسوں بھی ویکھو نا ہر سمپل خدا دی قسم کریم کربلا مولا وکھرا نظر آندا دیکھ لے نا خوش نصیب ہے وہ عبد خدا جس بندے دل وچ امام حسین بادشاہ کریم کربلا دی معرفت ہے میں قصیدہ پڑھن لگا اس قصیدے میں شعر بھی ڈھیر سارے ہیں سطراں بھی ڈھیر ساری ہیں لیکن میں کوشش کرتا ہوں ترائے سطراں تھوڑے حوالے کراؤں تو ترائے سطراں چیز ترائے لجپالیاں دسنا چاہنا جو پاک بطول دا پاک تر لجپال کی تھا پڑھئے نا لو سطراں سلوات با آواز ہے بلند فرمائیے دنیا تے عظیم ہے کہانی حسین دی دنیا تے عظیم ہے کہانی حسین دی بچپن حسین دا ہے جوانی حسین دی بچپن حسین دا ہے جوانی حسین دی اے جیا سونا تہا بی بی فاطمہ نلال روزانہ رسول چمدہا پیشانی حسین دی بڑا بادشاہ حسین بڑا شہنشاہ
سنو جیڑ ویلے پرا واقعات بزرگان دے جوان ویران دے سینے وچ محفوظ نے الہام وچ محفوظ نے اساں صرف او واقعات بمن جاچا جی اساں صرف دہرانے نے کوشش کریے جو اساں سونے کر کے او واقعات دہرا کے تواڈے حوالے کریے پہلی سطر لجپالی دی تواڈے حوالے کیتی ہے دوسری کریمی دسنا چاہنا ہور کتنا کریم میرا امام کتنا لجپال میرا امام سطر اپنی توضیح آپ کرے گی ساج معرفت لوک بچو بغیر توضیح دے لفظ پڑھ تک پہنچان لگا قدموں دے کھڑو کے داد اور دعا شام تک دے اندر رب دی قسم پھر بھی داد اور دعا کم ہے جیڑی وڈی فضیلت دی سطر لکھی گئی اللہ لکھن والے جن کی دراز کرے کتنا کریم ہے میرا امام کتنا لطف والے میرا امام سب اپنی توضیح کرے گی پرانے ردار بچو اتھے اس لفظ دے دعا نہیں ملی پھر یقینا میں نے ہکوں پاکستان میں نے پاکستان دے نہیں دنیا دے کسے کونے تے اتھوں دعا نہیں ملی پھر دنیا دے کسے کونے تو دعا نہیں ملی کتنا لطف والے میرا امام کتنا کریم میرا امام اپنی توضیح سطر آپ کرے گی ہر گئے نماز سارے ان
میں ترائے لفظہ کھنا چاہنا فیصلہ تسی آپ کرنے اللہ دس کائنات دے چھتے
تري استان تري شان تري مقام تري درجه تري بلندیاں اللہ نے مرشد علی بادشاہ نو ایو دیاں دتیاں جڑیاں نہ کہیں نبی نو ملیاں نہ کہیں امام نو ملیاں نہ کہیں ولی نو ملیاں نہ کہیں وصی نو ملیاں پہلی عزت پہلی عظمت پہلی شان پہلا مقام پہلا درجہ علی تو سوا قابض کوئی نہیں ہے تو سوا کوئی نہیں ہے دوجی عزت دوجی عظمت دوجی شان دوجا مقدر دوجا درجہ علی تو سوا کہیں دے گھر تارا نہیں لگتا صرف بندہ بول سکتا ہے یار بندہ سمجھ آگے بندہ ضرور بولے پہلی عظمت علی تو سوا قابض کوئی نہیں آیا دوجی عظمت علی تو سوا کہیں دے گھر تارا نہیں لگتا گل بولن والی ہوئے تو پھر میں اسے امداد بھی دینا دعا بھی دینا جو چپ رہن والی ہوئے تو بالکل میں مطمئن کھڑا ہوں دیر ساری تو سنوا میں دے دیتی ہوں پہلی عظمت علی تو سوا قابض کوئی نہیں آیا دوجی عظمت علی تو سوا کہیں دے گھر تارا نہیں لگتا دنیا تے نظر مار کے دیکھو علی تو سوا کہندا نکاح عرش تے نہیں ہو رہا سبحان مالک سلامت رکھے Yeah.
Yeah.
چھوڑ کے جا رہے ہو سیدہ دے حسن لال ایک میرا سجدہ ایک میرا خطبہ میں دو ارمان لے کے جا رہا ہوں جتنا بڑا عالم میں اتنا پوچھیا کرے جتنا بڑا سخی اس میں اتنا منگیا کرے نہیں قیامت مندر ہے سارے اللہ دی کٹھی ہے امام دی آواز پیان دی ہے میرا سجدہ کون مکمل کرے سی ہے میرا خطبہ کون مکمل کرے سی ہے او سامنے والے او تیرا خطبے دے نام ہے کیوں نال ما دا او لگے کے بولن والی علی دی شرم والی دی ہے امام دا وین آیا فرمایا آدھیا بچڑا تو میری او پردہ دا تھی جڑی ماں دا اولا گھن کے باپ دال کلام کرے نیوں آدھیا بچڑا کی میں خطبہ پڑھ سے ہیں آدھیا بابا میں ضرور پڑھ سے ہاں رن رہے میرا امام ترو کیا دا آدھیا بچڑا میں علی دی زدگی دی اثر آتے ہیں آدھیا بچڑا بابا سکھنا مندے ہیں کہ دبا منت لا میں نو قرآن سنا دوجی آیت پڑھی ہے نبیان نے مشکل کشا علی دیا ہنگو لڑ پئی ہے ارلہ میرا امام ترو کیا دن باسکار علی بچڑا پکو گیا پڑھ لے سے خطبہ پھلاو تیاری کر خطبہ دی زمانت آلیا بھیچ سجدے دنام آئے کربلا دا غریب والے قدم جاؤ گے بھیڑ بابا منت لاویں نجف چھوڑ کا میرا سجدہ بیکھینا بلو بھئی خطبہ دی زمانت آلیا دھی چاہی سجدہ دی زمانت والی کربلا چاہی میرے امام دوینہ فرمائے بس اللہ بستار امامت سمار اللہ دا دین تاہ دے ہوا میری مکھ گئی قیامت بند رہی میرے امام دوینہ فرمائے حسن لال سجدہ ہاتھ بدا قیامت مندر آئی میرے امام ساری اولاد ہاتھ نب کے حسن دے ہاتھ رکھا فرمایا حسن لال ہر کوئی تیرے حوالے وعد میرے امام دوین آیا آلیا بچنا سجا ہاتھ ودا علی دی آلیا دی سجا ہاتھ ودا ہے میرے امام ساری اولاد ہاتھ نب کے آلیا دی لے ہاتھ رکھا بی بی آجا بابا فکری تک آجائے پترانو دیاں دیاں پار بابا ہر کہیں دی پارا جو میں ڈیز میں بابا میں آلیا کہیں دے حوالے جڑے ماں جھوں بچے ہو امام دا بینا ہے فرما حسین میرا سجاد کتھے میرا سجاد کتھے دو سالن دے سجاد میرے امام تھت جائے بابے کو لائے مندر کے رہے میرے امام سید سجاد کہیں لے سینہ چھم لائے کہیں لے ہاتھ چھم لائے کہیں لے گردن چھم لائے سیدہ دا بابا پترہ بھی مو چھمیا سینہ کیوں چھمنے امام دی اولاد آنی امام نال قدیو سبالا آخری بین بھئی قدیو سبالا میرے امام پترہ نو اکھات جائے پترہ دا مو چھم کے میرے امام دن وہ آنکھ کھول وہ سجاد میں تریا ویا تی اسلام دی اصل بکائے تو Okay.
يا محبوب بهك يا اللهم كن الوليلا يا فاتح سماواتي بهك فاتح الزهراء يا مسلم حسن بادشاه عليه الصلاه والسلام الاحسان بهك حسين بادشاه عليه الصلاه والسلام اللہ میرا بندہ پاک بار امام جھار کا معصوم انسان کو یاد واسطے کر کے مالک جو بیمار ہے شفا کی عطا فرما جو بے اولاد اولاد نبی عطا فرما جو